اسلام عليڪم گائز جي ته اڄ اسان پڙهنداسين اسم ڇا آهي ان جا گهڻا قسم آهن اسم معنيٰ نالو ۽ انگلش ۾ ان کي نائون چئبو آهي اسم عربي ٻولي جو لفظ آهي جنهن جي معنيٰ آهي نالو ڪنهن ماڻهو شيء جاء ڪم حالت ۽ خاصيت نالي کي اسم چئبو آهي هاڻي اسان ان جا ٻه ٽي مثال ڏئي سکنداسين واضح طور تي اسم ڇا آهي اسم معنيٰ نالو ڪنهن ماڻهو، ماڻهو، ثنا، جاويد، شيء، پين، بڪ، ڪاپي، جاء، جاء، اسڪول، مدرسو، ڪم، اٿڻ ويهڻ، حالت، چريو، موڳو، خاصيت، سٺو، سهڻو، اهڙن نالن کي اهڙن نالن کي اسم چئبو آهي. اسم جيڪا شين جي سڃاڻپ هوندي آهي ۽ ان نالي سان ان شين کي سڃاتو ويندو آهي ۽ اسم جا ٽي مين قسم هوندا آهن. اسم عام، اسم خاص، اسم ذات. اسم عام، اسم خاص، اسم ذات اهي جيڪي اسم جا ٽي مين قسم هوندا آهن ان کي اسان وڌيڪ ڊيٽيل ۾ نيڪسٽ ٽاپڪ ۾ پڙهنداسين هي اسان جو ٽاپڪ جيڪو توهان جي اڳيان نائون ۽ اميد آهي توهان کي تمام بهترين سمجهه ۾ آيو هوندو ۽ نيڪسٽ ٽاپڪ ۾ توهان کان وڌيڪ ڊسڪس ڪبي نائون تي.